www.394.com. Armando, Nazi, Nine Paco, Antiato, Mexico, AJ, A Prisoner, Gino, Tattoo, XB, MC Alawi, Mr. SH, Iraqi Soldiers. كتيبة رعب ترجع نولع حارب في الدسات الموت وبالزباط فقط من ثاني قوات تراب العراقي تعدل تنهي امان اشكاكم خطة آلية وعن طريق تقصف وتجيب اجالكم. ما فينا رابر مبتدئ كل منا تاقل فنه مستعد يشعطات الرابر فينا ديفيلو عقلياتنا انعزت في الكاتب هنري توستن وانتو لسه يمثل رابكم فاشل اسمه اساسن. يعني هل من الممكن هالاشكال البذيئة يرفعوا الراب العربي وهو مستواهم بيئة؟ حتما لا، لانه لسه في فورسي داموا بيغني سلام على الراب العربي. فشلة الحين لكم تايرنتو سايكو اللي مثلكم كان براسي خرجوا فشلوا يبكوا خوات القحبة. تعلموا الراب الاصيل، احنا في الراب اساس وانتم بالفشل مالكم مثيل. الفشل في ضواحي الكويت ولكن صعب هالجد غجار من اشرف المدينة يتهموا عني.